مباراة. بسم الله الرحمن الرحيم، مبروك النجم الرياضي الساحلي ساعة الفوز تاعو. اليوم يظهر لي لعبنا مباراة ممتازة، معناتها هدف على مخالفة، sinon sur le plan placement offensif و placement défensif معناتها كنا في بقعتنا، سيطرنا في مجرى اللعب، حتى في الشوط الثاني يظهر لي سيطرنا عليه. يظهر لي ما نجموش نتعداو وما نحكيوش على التحكيم. un point d'interrogation مرة اخرى، يظهر لي ولات الناس عندها يعمل في ال buzz، معناتها كل حكم يعمل في ال buzz باش يجي يخرجني انا. هاي ما راديش باش يحط سبيته، هاو معايا الواحد نتاع التحكيم، لا سبيته ولا قلت له حتى شيء. ما نتصورش الفار اليوم يمشي، ما نتصورش الفار يمشي. تقول لي هو قعد على deux، معناتها l'action الاخرانية hors-jeu ظاهره، قعد عليها 5 دقائق، même pas رجع للفار في les deux pénaltys. alors توا كي راه في les deux pénaltys راه فيهم على القليلة فما واحدة ضربه جزاء. على كل حال مثال سي المجريسي، عندك سؤال جاوب نجاوبك عليه، خير ما تسأله هو ولا نسلك عليه بالحق، ما حتى مشكل، فهمتني يعني. والكوره ولينا malheureusement كهو هذيك واحد، شو نقول لك، مشكلة أكيد. وزيد أول نهار، خاطرك كي تتدرب ثلاثة أربع مرات والملاعبية صايمين تنجم تشوف ردة الفعل في الصيام، اما اول مباراة ما تعرفش ردة الفعل معناتها بتاع اللاعبين بتاعك كيفاش تكون في الصيام، اول مباراة، اول يوم في رمضان. الحمد لله نحن كملنا المباراة كما يلزم، مع انه لعبنا عندنا 3 ايام، لعبنا مباراة كبيرة. عملنا هذول مباراة ممتازة فنيا تكتيكيا، 4-3-3، غيرنا 3-4-3، في الاخر خذينا risque ولينا نلعبوا 4-2-3-1. هذيك هو ديما نعاودها لك، معناتها فما شيء في الكورة واحد ما عادش فاهمهم، يتكلم فيهم ولا ما عادش يتكلم فيهم. وين ماشي؟ مانيش عارف فين ماشي، وين باش نوصلوا بها مانيش عارف والله. نقعد الفوق نبدا نتفرج، نبدا رايد على القليلة نتحرك، ولا انا اول ما تبدا ال partie يجيني quatrième arbitre لصق. براو شوفوا، براو عاقبوني، برا زيد عاقبني توا مبارتين و5 ملايين معايا. به عاقبني، عاقب، ما يسالش، خليني الفوق مرتاح. لو كان القانون يقول ما يلزمش entraîneur تنعديها كلها الفوق، يقول خير. شنو واحد يبدا قاعد لوتا الناس ولات ت provoquer فيه. قلت لك ولات buzz، ولينا بال buzz، ولات عبد يجي يخرجك بال buzz، ينبه عليك يعطيك صفرة خاطر نحكي مع ال quatrième arbitre. الكورة touche، لا يعاودوها. لو كان انا غلط ما يسالش، كورة touche خرجت متر قدام الناس الكل، juge de touche يتفرج فيها. بلاش باش تاثر هذيك كي تعطيها لي touche لي انا ولا touche النجم الرياضي الساحلي، باش تاثر حاجة كبيرة وانت تغزر لها وتتفرج فيها؟ انت تتكلم فيها ويجي يعطيك صفر. الثاني قلت له ضربه جزاء، بطلها الكره كمش ضربه جزاء، ضربه جزاء ما فيها حتى شيء، جا خرجني خرجني. شنو هي المشكل؟ على كل حال مبروك النجم الرياضي الساحلي بالفوز بتاعه، ونحن الفريق تحسن برشا، الفريق قدم مباراة كبيرة، ورمضانكم مبروك، شهية طيبة.